أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما. اللهم فقهنا في الدين، وعلمنا التأويل، وفهمنا معاني التنزيل، يا رب العالمين. وبعد، بىز بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز بولسا، ئەل-ئىمامۇل مۇھەققىق، ئەل-مۇفەسسىر جالالۇددىن ئەس-سۇيۇتى رەھىمەھۇللاھ يازغان تەپسىرۇل جالالەين ناملىق تەپسىرنىڭ، ئاللاھ تائالانىڭ سۈرە بەقەرەدىكى 124-، سۈرە بەقەرەدىكى ئاللاھ تائالانىڭ 124-ئايىتىنىڭ تەپسىرىگە كېلىپ توختىغانىدۇق. بىز بۈگۈن مۇشۇ يەردىن باشلايمىز. ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي. قال لا ينال عهدي الظالمين. ئۆز ۋاقتىدا ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۇنىڭ پەرۋەردىگارى بىر قانچە تۈرلۈك كەلىمىلەر بىلەن سىنىۋىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ كەلىمىلەرنى كامىل ئادا قىلدى. ئاللاھ تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا، مەن سېنى ئىنسانلارغا ئىمام قىلىمەن، دېدى. ئىبراھىم ئەلەيھىسسالام، مېنىڭ ئەۋلادلىرىمدىنمۇ ئىماملارنى قىلىپ بەرسەڭ، دېۋىدى. ئاللاھ تائالا، مېنىڭ سېنى ئىمام قىلىمەن دېگەن بۇ ۋەدەم زالىملارنى ئۆز ئىچىگە ئالمايدۇ، دېدى. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىگە كەلسەك، مانا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس بۇنىڭدىن بۇرۇن بەنى ئىسرائىل ھەققىدە سۆزلىگەن ئىدى. ئەمدى بۇ يەرگە كەلگەندە ئىبراھىم ئەلەيھىسسالام ھەققىدە سۆزنى باشلىدى. نېمىشقا دېگەندە، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھەممە دىندىكىلەر چوڭ بىلەتتى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىسلام دىنىدىكىلەر، يەھۇدىي دىنىدىكىلەر، ناسارا دىنىدىكىلەر، ھەتتا مۇشرىكلەر، مەككىنىڭ مۇشرىكلىرىمۇ چوڭ بىلەتتى. شۇ سەۋەبتىن مەككە مۇشرىكلىرى ھەر يىلى ھەج قىلاتتى. ئاتىمىز ئىبراھىمنىڭ سۈننىتى دەپ. شۇ سەۋەبتىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەس بەنۇ ئىسرائىلمۇ چوڭ بىلىدىغان، ھەممەيلەن چوڭ بىلىدىغان ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قىسسىسىنى باشلىدى. ئۇلارنى تېخىمۇ ئىمانغا دەۋەت قىلىشتا تېخىمۇ كۈچلۈك رول ئوينىشى ئۈچۈن. شۇنىڭ بىلەن ئەمدى شۇڭا ئاللاھ تائالا دەيدۇكى، وإذ ابتلى دېگەندىكى وإذ، يەنى ئۇزكۇردىن، ئۇزكۇرنىڭ قىسقارتىلغان شەكلى. يەنى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىز ئەمدى ئۈممەتلىرىڭىزگە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قىسسىلىرىنى سۆزلەپ بېرىڭ. ئىبراھىم ئەلەيھىسسالامنى رەببى سىنىغان ۋاقتى مۇنداق، مۇنداق بولغان، ما ۋەقەلىكلەرنىمۇ سۆزلەپ بېرىڭ دەۋاتىدۇ. يەنى واذكر. إذ ابتلى. ئەينى چاغدا ئاللاھ تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى سىنىدى دەۋاتىدۇ. ابتلى دېگەن اختبر. يەنى سىنىدى. ئەمدى بۇ سىناش دېگەن ئەسلى قائىدە بويىچە قانداق ئادەم كېلىدۇ دېسە، يەنى مەسىلەن، بىر ئادەمنىڭ بىز ئىشەنچلىك ياكى ئىشەنچلىك ئەمەسلىكىنى، راستچىل ياكى يالغانچى ئىكەنلىكىنى بىلەلمىگەن ۋاقتىمىزدا سىناپ باقىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ھەر بەندىسىنىڭكى سادىق ياكى كازىب ئىكەنلىكىنى بىلىدۇ. لېكىن بۇ نېمە ئۈچۈن سىنايدۇ دېسە، سىناشقا سەۋەب، پۈتۈن خەلققە بۇ كىشىنىڭكى سادىق ئىكەنلىكىنى ئاشكارىلىماقچى. ئاللا تائالا بۇنى ئۆزىگە ئەمەس، بەلكى پۈتۈن خەلققە ئاشكارىلىماقچى ۋە قىيامەت كۈنى ئاللا تائالا ھەر بىر، ئاللا تائالا ئادالەت تەختىگە ئولتۇرىدۇ قىيامەت كۈنى. ھازىرمۇ ئادىل ۋە قىيامەتتە ئادالەت بىلەن سورايدۇ پۈتۈن داۋا دەستۇرنى ئاللا تائالا. شۇ ۋاقتىدا، يا رەببىم، ئەگەر مېنى بىر نېمە قىلغان بولساڭ، ئانداق قىلادىم. ئاندىن، يا مېنى، ماڭا بىر بۇنداق بىر سىناپ يا بىر ئىمتىھان قىلغان بولساڭ، ئۇنىڭدىن ئۆتەدىم دەيدىغان گەپنىڭ ئالدىنى ئېلىش. ئۇنىڭدىن كېيىن باشقا كاپىر مۇناپىقلار، يا رەب، بۇ ما بەندەڭما بۇنى سىناپ، بۇنداق ئىمتىھان قىلغان بولساڭ، بەلكى ئۆتەلمەستى دېگەن گەپنىڭ ئالدىنى ئېلىش. يەنى ھەممىنى ئاللا تائالا دەلىل ۋە ئىسپات بىلەن قىلىش ئۈچۈن ئادالەت تەختىگە ئولتۇرغان ئادىل زات نېمە قىلدى؟ پەيغەمبەرلىرىنى، ئۆزىنىڭكى ۋەلى سالىھ بەندىلىرىنى ھەر تۈرلۈك سىناق ئىمتىھانلار بىلەن سىناپ كەلگەن بۇ ئاللا تائالانىڭكى قانۇنىيىتىدۇر. ئىبراھىم ئەلەيھىسسالامنى سىنىدى دەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنى پەرۋەردىگارى سىنىدى. ئەمدى ئىبراھىمە دېگەن، وفي قراءة إبراهام. يەنە بىر يەتتە خىل قىرائەتنىڭكى يەنە بىرىدە ئىبراھام دەپ ئوقۇلۇپتۇ. ئىبراھام. يەنە بىر ئىبارەتتە ئىبراھەم، ئىبراھەم دەپ يەنە بىر قىرائەت بار. يەنە بىر قىرائەتتە بولسا ئىبراھىم. ئىبراھىم. يەنە بىر قىرائەتتە ئىبراھۇم. ئەسلى بۇ نېمە، ئەجەم تىلىدىن كەلگەن ئىسىم بۇ. ئىسىم ئەجەمى. يەنى شۇ كەنئانلىقلارنىڭكى، ئەشەنكى ئىسىم. بۇنى ئەرەبچىلەشتۈرگەن ۋاقىتتا ئىبراھىم دېگەن ئەبۇن رەھىم دېگەن بولىدىكەن. ئەبۇن رەھىم، يەنى مېھرىبان دادا دېگەن بولىدىكەن. ئەمدى بۇ يەردە بىر نەھۋ قائىدىسىدىن بىر قائىدە بار، ئىنچىكە قائىدە. مۇشۇ ئايەتتىكى وإذ ابتلى إبراهيم ربه دېگەن سۆزدە ئىنتايىن ئىنچىكە بىر نەھۋ قائىدىسى بار، گىرامماتىكا. ئەسلى قائىدە پېئىل كېلىشى كېرەك. پېئىلدىن كېيىن پائىل كېلىشى كېرەك. پائىلدىن كېيىن مەفئۇل كېلىشى كېرەك. ئاندىن، مەسىلەن، ضرب زيد غلامه دېگەندەك. زەيد ئۆزىنىڭ خىزمەتكارىنى ئۇردى دېسەك، مۇشۇ يەردە ضرب پېئىل بالدۇر كەلدى. ئۇنىڭ كېيىن زيد فائىل كەلدى. ئۇنىڭ كەينىدىن غلامه دېگەن مەفئۇلۇن بىھ زامىر بىلەن بىللە كەلدى. مانا ئەسلى قائىدە مۇشۇ. ئەمدى بەزى چاغدا، بەزى مەلۇم پايدىلار سەۋەبلىك مەفئۇلۇن بىھ جائىز شەكىلدە ئالدىغا ئۆتۈپ قالىدىغان ئىش بار. بەزى چاغدا ۋاجىپ شەكىلدە ئالدىغا ئۆتۈپ قالىدىغان ئىش بار. بەزى چاغدا جائىز شەكىلدە، بەزى چاغدا ۋاجىپ شەكىلدە. بەزى چاغدا ئالدىغا ئەكېلىش جائىز بولمايدىغان ئىش بار. ئۇنىڭ كەينىدىن بىزدە يەنە بىر قائىدە بار. إضمار قبل الذكر. ئەسلى زامىر دەپ بىر نەرسە بار بىزدە، زامىر. زامىر دېگەن گەپ ئۇيغۇرچىدا ئالماش دېگەن بولىدۇ. ئالماش. يەنى ئۇ دەپ بىر ئادەم كەلدى، ئۇ مۇنداق قىلدى دەيمىز. بىر ئادەم كەلدى، ئۇ مۇنداق قىلدى دېگەندىكىن، مۇشۇ ئۇ دېگەن ئۇ نېمىگە يانىدۇ؟ بىر ئادەم دېگەنگە يانىدىغان زامىر، ئالماش بولىدۇ. ئەمدى مۇشۇ ئەرەبچىدە بۇ بەك كۆپ ئىشلىتىلىدۇ. بەك ئەرەب تىلى قىسقىلىقنى، يەڭگىللىكنى خالايدىغان تىل بولغاچقا، زامىر ناھايىتى كۆپ قوللىنىلىدۇ. شۇ سەۋەبتىن ئەمدى زامىردىكى ئەسلى قائىدە دەسلەپتە زامىر، مەرجىئۇ زامىر. يەنى شۇ ئالماشنىڭكى قايتىش ئوبيېكتى دەسلەپتە كېلىش. بىر ئادەم دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ئالماشنىڭ ئۆزى كېلىش. مانا نېمە ئەسلى قائىدە. بەزى چاغدا ئالماش بالدۇر كېلىپ، ئالماشنىڭ قايتىدىغان ئوبيېكتى كېيىن كېلىدىغان ئىش بار بەزى چاغدا. ئالماشنىڭكى قايتىش ئوبيېكتى كېيىن كېلىدىغان ئىش بار. مۇشۇنداق ئىش قانداق چاغدا جائىز بولىدۇ دېسە، بۇ، مۇشۇ إضمار قبل الذكر يا لەپزەن بولسا، ياكى رۇتبەتەن بولسا جائىز. لېكىن لەفزەن ۋە رۇتبەتەن ئىزمار قەبلە زىكرى قىلىش لا يەجۇز، جائىز ئەمەس. بۇ نېمە دېگەن گەپ دېسە، مەسىلەن، پائىلنىڭ بالدى كېلىشى نېمە بولدى؟ پائىلنىڭ بالدى كېلىشى ئەسلى مەرتىۋىدە پائىل بالدۇر، ئۇنىڭدىن كېيىن مەپئۇل كېلىشى ۋاجىپ، شۇنداقمۇ؟ ئەسلى قائىدە ماۋۇ. دېمەك، ئەگەر قۇرئان كەرىمدە بەزەن يەردە ئىزمار قەبلە زىكىر بولاپ، مەسىلەن، مەن ھازىر، مەسىلەن، بەزەن يەردە، قۇرئان كەرىمدە بەزەن يەردە ياكى بەزەن مىسال ئالايلى، مەسىلەن، ئىزمار قەبلە زىكىر بولاپتۇ. ئىزمار قەبلە زىكىر بولسا، بۇنىڭغا قارايمىز. بۇنىڭغا قاراپ، بۇنىڭكى ئەسلى تەرتىپىگە ياندۇرۇش كېرەك بۇنى. چوقۇم ئەسلى تەرتىپىگە ياندۇرۇش كېرەك. ئەسلى تەرتىپىگە ياندۇرساق، مەنە ئېيتقاندا، ئەسلى تەرتىپىگە ياندۇرۇپ مەنە ئېيتساق، بۇنىڭدا مەنىدە بۇزۇلۇش يۈز بەرمىسە، ماۋۇ جائىز بولىدۇ. ئەمما ئەسلى تەرتىپىگە ياندۇرساق، ياكى ياندۇرغىلى بولمىسا، ئۇ ئەسلى مەنىسى، ئەسلى تەرتىپ بويىچە ئىكەن قارىساق جۈملىگە. لېكىن شۇنداق تۇرۇپلا يەنە ئىزمار قەبلە زىكىر بولاپ قاپتۇ دېسە، بۇ چاغدا لەفزەن ۋە تەرتىبەن ئىزمار قەبلە زىكىر بولغان بولىدۇ بۇ چاغدا. ئۇ لا يەجۇز. مەسىلەن، ضرب زيد غلامه دېسەك نورمال جۈملە بولدى. زەيد ئۆزىنىڭ خىزمەتكارىنى ئۇردى دېسەك، بۇ نورمال جۈملە. ئەمدى بۇ يەردە ئىزمار قەبلە زىكىر بولغان شەكىل قانداق دېسە، لەفزەن ياكى تەرتىبەن، مەسىلەن، ضرب غلامه زيد. ضرب غلامه زيد دېسەك، ماۋۇ رەتبەن ئىزمار قەبلە زىكىر بولغان، رەتبەن. مەسىلەن، ضرب غلامه زيد دېگەن رەتبەن ئەمەس، لەفزەن. ھازىر ئەمەلىيەتتە غلامه دېگەندىكى ھۇ زەمىر نەگە قايتىدۇ؟ زەيدۇنغا قايتىدۇ. زەيدۇن ئەسلى قائىدە بويىچە نەدە بولۇشى كېرەك؟ بېشىدا بولۇشى كېرەك. بېشىدا بولماي ئاخىرىدا كەلدى. بۇنىڭ مەنىسى، مەن ئېيتقاندا نېمە ئېيتىمىز؟ ئوخشاشلا. يەنە ضرب غلامه زيد دېسە، زەيد غۇلامىنى ئۇردى. غۇلامىنى زەيد ئەمەس، يەنى زەيد ئۆزىنىڭ خىزمەتكارىنى ئۇردى، ئوخشاش. مەن ئېيتقاندا زەيدنى يەنە ئالدىغا تارتىپ ئالىمىز. قائىدە بويىچە زەيد پائىل دېگەن نەدە كەلسە بولىدۇ؟ مەپئۇلدىن بالدى كەلسە بولىدۇ. ضرب زيد غلامه دەپ ئالدىغا تارتىپ ئالىمىز. زەيد ئۆزىنىڭ خىزمەتكارىنى ئۇردى دەپ. يەنى بىز مەنە ئېيتقاندا، مەنە جەھەتتىن زەيدنى ئالدىغا تارتىپ ئالىمىز. پائىل بولغاندىن كېيىن پائىل دېگەن بېشىدا بولۇشى كېرەك. مەپئۇلنى كەينىگە تارتىمىز، شۇڭا نېمە بولدى؟ مەنە جەھەتتىن ئىزمار قەبلە زىكىر بولمىغان بولدى. شۇنداقمۇ؟ بەس لەپزىدە بار. ضرب غلامه زيد دېسەك، لەپز جەھەتتە ئىزمار قەبلە زىكىر بولدى، لېكىن مەنە جەھەتتىچۇ بولمىدى. مۇشۇنداق ھالەتتە نېمە قىلىشنىڭ ئۆزى ۋاجىپ، تارتىپ ئېلىش. نېمىنى؟ ئەمدى ضرب غلامه زيد دېگەن ئۆزىدە مۇشۇ غۇلامەھۇنى پائىلنىڭ ئالدىغا ئاچىقىش ۋاجىپ بولىدۇ. نېمىشقا دېسە، ھۇ دېگەن دامىر، ھۇ دېگەن دامىر نېمە بولدى بۇ يەردە؟ ھۇ دېگەن دامىر مەپئۇل بىلەن بىللە كەپ قالغانلىقى ئۈچۈن، ئەگەر بۇنى كەينىگە تارتىپ ئەكەلسە، ضرب، مەسىلەن، توختاڭ. ما بىر مەسىلە بولدى، دېمەكتىكى بىر مەسىلە. ئەمدى يەنە بىر مەسىلە. ضرب غلامه زيد دېدۇقمۇ ئەمدى؟ ضرب، ئەمدى ئىككىنچى جائىز بولغان شەكىل، ضرب زيدا غلامه دېيىش جائىز. ھازىر ضرب زيدا غلامه دېسەك، لەفزەن ئىزمار قەبلە زىكىر يوق. ضرب زيدا غلامه. زەيدنى ئۇنىڭ خىزمەتكارى ئۇردى دېسەك، لەپز جەھەتتە ئىزمار قەبلە زىكىر يوق. چۈنكى زەيد بالدۇر كەلدى، غۇلامۇ كېيىن كەلدى، ھۇ دېگەن دامىر ئالدىدىكى مەرجەئگە قايتتى. لېكىن رۇتبەن دېگەن مەرتىۋە جەھەتتە ئىلگىرى-كەينىلىك بار. مەرتىۋە جەھەتتىچۇ دېسە، چۈنكى بىز مەنە ئېيتقاندا قانداق قىلىمىز؟ چوقۇم پائىل ئالدىغا كېلىدۇ مەنە ئېيتقاندا. ضرب زيدا غلامه بىز تارتىپ، ضرب غلامه زيدا دەپ مەنە ئېيتىمىز. ضرب غلامه زيدا دەيمىز، ئۇ چاغدا رۇتبە جەھەتتە نېمىگە ئايلىنىپ قالغان بولدى بۇ؟ مەرتىۋە جەھەتتە ئىزمار قەبلە زىكىر بولۇپ قالدى. لېكىن ھەدە ھەم بۇمۇ جائىز بولىدۇ. بۇمۇ جائىز. جائىز بولمايدىغىنى قايسى؟ ئەمدى بۇ يەردە جائىز بولمايدىغىنى، ئەمدى جائىز بولمايدىغان شەكىل قايسى دېسە، ضرب غلامه زيدا دېيىش جائىز بولمايدۇ. نېمىشقا؟ ھازىر لەپزىگە قارىساق، لەپزدە غۇلامۇھۇدىكى دامىر ئالدىدا چىقىپ قالدى. زەيدەن دېگەن مەرجىئ زامىر كەينىگە كەلدى. ئىدمار قەبلە زىكىر لەپزدىن بولدى بىر. ئۇنىڭ كەينىدىن بىز بۇنى مەنىگە، رۇتبىسىگە قارىدۇق، مەرتىۋىسىگە. مەرتىۋىسىگە قاراپ مەنە ئېيتقان چاغدا، ضرب غلامه زيدا كەينىگە تارتىلساق، غۇلامۇ، يەنى پائىل بالدۇر كەپتۇ. پائىل بالدۇر كەپتۇ. زەيدەن مەپئۇل كېيىن كەپتۇ. دېمەك، بۇنى بىز ئالدى كەينىگە تارتالمايدىكەنمىز. چوقۇم پائىل كەينىدە قالغان چاغدا ئالدىغا تارتالايمىز مەنە ئېيتقان چاغدا. مۇنداق بولغاندا، ضرب غلامه زيدا دېگەن مەسىلىدە، نېمىدە، مەرتىۋە جەھەتتە، مەنە جەھەتتە ئالدىغا تارتالمايدىكەنمىز. يەنى ئىدمار قەبلە زىكىر ئەمەلىيەت. مەنىدە بولغان ئىدمار قەبلە زىكىر. زەيدىن كېلىشتىن بۇرۇن ھۇ دېگەن زەمىر كەپ قالدى، زەيدنىڭ زەمىرى. لەپزدىمۇ ئىدمار قەبلە زىكىر. هذا لا يجوز. بۇ شاز، مۇشۇ هذا لا يجوز. چۈشەندىڭىزمۇ؟ ئەمدى ماۋۇ ئايەتتىكى مەسىلە. وإذ ابتلى إبراهيم ربه دەپ، ئەسلى ئىبراھىمە دېگەن مەفئۇل، مەفئۇلۇن بىھ، مۇقەددەم. ربه دېگەن نېمە؟ فائىل مۇئەخخەر. مۇشۇ يەردە ئىبراھىمەنى نېمە قىلىش، تەقدىم قىلىش ۋاجىپ. ئالدىغا كېلىش. بولمىسا، نېمە بولۇپ قالدى؟ وإذ ابتلى ربه إبراهيم بولۇپ قالدى. إذ ابتلى ربه إبراهيم بولسا، ئۇ چاغدا ئىدمار قەبلە زىكرى لەفزەن ۋە رۇتبەتەن كەپ قالدى. لا يجوز دېدۇققۇ، بولمايدىغان شەكىلدە. يەنى ئەگەر بىز مەسىلەن، بۇنى قالاپلا بىز بۇنىڭغا پائىلنى بالدى ئەكەلسەك، ئۇ دېگەندە پائىلنى بالدى ئەكەلسەك، ئۇ چاغدا ئىدمار قەبلە زىكىر لەفزەن رۇتبەتەن، لەفزەن رۇتبەتەن بولۇپ قالىدىغان ئىش چىقىپتۇ. ئۇ چاغدا لا يجوز. مەسىلەن، ربه دېسەك، ئىدمار قەبلە زىكىر بولدى. ئىبراھىمە مەفئۇل، ربه بالدى كەلدى. ئۇنىڭ كەينىدىن ئۇ بالدى كەلسە، ئۇنىڭ كېيىن مەنە ئېيتقاندا ئەسلىگە تارتىپ ئوڭشالمايمىز. مەنە جەھەتتىمۇ ئىدمار قەبلە زىكىر، لەپز جەھەتتىمۇ ئىدمار قەبلە زىكىر بولدى. بۇ لا يجوز، بۇ جائىز بولمايدىغان ئىش. شۇ سەۋەبتىن ئىبراھىمە دېگەن مەفئۇلۇن بىھ نېمىگە؟ ئالدىغا چىقىش مۇشۇ يەردە، ئالدىغا چىقىش نېمە؟ ۋاجىپ. ئىدمار قەبلە زىكىر لەفزەن ۋە رۇتبەتەن لازىم قالمىسۇن دەپ، مەفئۇلۇن بىھ بولغان ئىبراھىمنى ئالدىغا چىقىپ، ربه دېگەن پائىلنى كەينىگە ئەكېلىش نېمە؟ ۋاجىپ بۇ يەردە. مۇنداق بولغاندا مەنە ئېيتقاندا قانداق مەنە ئېيتىمىز؟ مەنىنى ئوڭشاپ ئېيتىۋېرىمىز. يەنى ربه نى ئالدىغا، مەنە ئېيتقاندا ربه نى ئالدىغا چىقىمىز. مەنە ئېيتقاندا ربه فائىل ئالدىدا مەرتىۋە جەھەتتە. ئىبراھىم كەينى كېلىدۇ، ئۇنىڭ كەينىدىن نېمە، ھېلىقى، بۇ يەردە لەپز جەھەتتە نېمىلىك يوق، ئىدمار قەبلە زىكىر يوق. وإذ ابتلى إبراهيم ربه دەپ ھۇدىكى زەمىر ئىبراھىمە دېگەن ئالدىدىكى نېمىگە، مەرجىئ زەمىرگە قايتىدۇ. بۇ يەردە لەپز جەھەتتە ئىدمار قەبلە زىكىر يوق، بەس مەنە جەھەتتە، رۇتبە جەھەتتە بىز ربه نى ئالدىغا تارتىمىز، ئىبراھىم كەينىگە تارتساق، شۇ ۋاقىتتا لەپز جەھەتتە، نېمە، مەنە جەھەتتە ئىدمار قەبلە زىكىر يۈز بېرىدۇ. لېكىن هذا يجوز، هذا بۇ قوللىنىۋېرىدۇ. كەڭ قوللىنىلىدىغان نېمە بۇ؟ قائىدە. پاساھەت كېلىپ چىقىدۇ تېخى. لېكىن مۇشۇ يەردە ئىبراھىمنى ربه نىڭ ئالدىغا ئەكېلىش نېمە؟ ۋاجىپ شەكىلدە ئالدىغا ئەكېلىدۇ. يەنى بۇ ئىنتايىن ئىنچىكە بىر مەسىلە ئەمدى. ئاجايىپ ئىنچىكە. بۇنى نەھۋ ئوقۇغانلار نەچچىسى چۈشەنمەي ئوقۇپ كېتىشى مۇمكىن، لېكىن مۇشۇ كېرەك بولغان ۋاقتىدا سۆزلەپ قويدۇق. ھە، ئەينى چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۇنىڭ پەرۋەردىگارى بىر قانچە تۈرلۈك كەلىمىلەر بىلەن سىنىدى. بۇ كەلىمىلەر قانداق كەلىمىلەر دېسە، بأوامر ونواهٍ كلفه بها. يەنى بىر مۇنچە ئەمرى پەرمانلار ۋە چەكلىمىلەركى، ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى شۇ ئەمرى پەرمانلارغا ۋە چەكلىمىلەرگە تەكلىپ قىلغان ئىدى. شۇنىڭغا بۇيرۇغان ئىدى. شۇنىڭ بىلەن سىنىغان ئىدى. شۇنى قىلالامدۇ، قىلالمامدۇ دەپ. قىل، ئېيتىلىشىچە، هي، ئەمدى مۇشۇ، بۇ كەلىمىلەر، يەنى بۇ ئەمرى پەرمان، نەھى مۇنكەرلەر بولسا، مۇشۇ چەكلىمىلەر بولسا، ھەج پائالىيەتلىرى دېيىلىپتۇ. بەزى مۇفەسسىرلەر ھەج پائالىيەتلىرى، يەنى ھەج پائالىيەتلىرىنى ئاللا تائالا ھەج پائالىيەتلىرى بىلەن سىنىدى ئىبراھىم ئەلەيھىسسالامنى، ئىبراھىم ئەلەيھىسسالام تولۇق ئادا قىلدى دېگەن بولدى مەنىسى دەپتۇ. ئېيتىلىشىچە، بۇ ئەمرى پەرمانلار، بۇ كەلىمىلەر بولسا، ئاغزىنى چايقاش، بۇرنىنى چايقاش، مىسۋاك سېلىش، بۇرۇتنى قېقىش، چاچنى ئايرىش ئوتتۇرىنى ئىككىگە، تىرناقلارنى ئېلىش، قولتۇقنىڭ تۈكىنى ئېلىش، ئەۋرەتنى چۈشۈرتۈش، خەتنە قىلىش، ئىستىنجا قىلىش ئىدى، دەپ شۇنداق دېگەنلەرمۇ بار. فأتمهن. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ ئاللا تائالانىڭكى سىنىغان بۇ كەلىمىلىرىنى، يەنى بۇ ئەمر، پەرمان، چەكلىمىلەرنى كامىل رەۋىشتە ئادا قىلدى. أداهن تماما، كامىل رەۋىشتە ئادا قىلدى. ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا دېدىكى، مەن سېنى ھەقىقەتەن ئىنسانلارغا ئىمام قىلىمەن دېدى. يەنى ئىمام دېگەن، يەنى قدوة في الدين، دىندا ئۈلگە قىلىمەن دېدى. ئىمام دېگەن نېمىشقا ئىمام دەپ ئاتالدى دېسە، ئىمامغا جامائەت نامازدا ئەگىشىدۇ. ئىمام رۇكۇ قىلسا رۇكۇ قىلىدۇ، سەجدە قىلسا سەجدە قىلىدۇ. ئىمام نېمە ئىش قىلسا جامائەت شۇنىڭغا ئەگىشىدۇ. خۇددى شۇنىڭدەك سېنى ئىسلام دىندا پۈتۈن ئۈممەتلەر ساڭا ئەگىشىدىغان، سېنىڭ مىللىتىڭنى، سېنىڭ سۈننىتىڭنى تۇتىدىغان قىلىمەن دەيدۇ ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا. قال ومن ذريتي. ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ھامان دېدىكى، يا رەب، مېنىڭ ئەۋلادلىرىمدىنمۇ ئىماملارنى قىلىپ بەرسەڭ دەپ تىلىۋىدى. قال لا ينال عهدي. ئاللا تائالا دېدىكى، مېنىڭ بۇ ئىمامەتچىلىككە بولغان، يەنى ئىمام قىلىشقا بولغان ئەھدىم، سېنى ئىمام قىلىشقا بولغان بۇ ئەھدىم زالىملارنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. يەنى ئۇلاردىن بولغان كاپىرلارنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. بۇ ئايەت شۇنىڭغا دالالەت قىلىدۇكى، على أنه ينال غير الظالم. ئاندا زالىم بولمىسا، كاپىر بولمىسا، بۇ ئىمام قىلىشتىن ئىبارەت بۇ شەرەپلىك، بۇ شەرەپ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىنىڭ ئىچىدىن زالىم بولمىغان، كاپىر بولمىغانلارغا يېتىدۇ دېگەن بۇ مەنە چىقىپ تۇرىدۇ. خوش. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس بۇ ئايەت كەرىمىدە دەيدىكى، وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈممەتلىرىڭىزگە شۇ ۋەقەلىكنى دەپ بېرىڭكى، ئەينى چاغدا بىز ھېلىقى ئۆينى، يەنى كەبىنى ئىنسانلارنىڭ قايتىدىغان ئورنى ۋە تىنچ-ئامان بولىدىغان ئورنى قىلىپ بەردۇق. سىلەر ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىنى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىنىڭ قېشىنى نامازگاھ تۇتۇڭلار. بىز ئىبراھىم ۋە ئىسمائىل ئەلەيھىمەسسالاملارغا شۇنداق دەپ بۇيرۇدۇقكى، مېنىڭ ئۆيەمنى تاۋاپ قىلغۇچىلار ئۈچۈن، مۇقىم تۇرغۇچىلار ئۈچۈن، رۇكۇ، سەجدە قىلىپ ناماز ئوقۇغۇچىلار ئۈچۈن ئۆيەمنى تازىلاڭلار دەپ شۇنداق بۇيرۇدۇق، دەيدۇ. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىگە كىرەيلى. بىز ئالدى بىلەن بۇ ئايەت كەرىمىنىڭكى ماۋۇ چۈشۈش سەۋەبىنى سۆزلەپ ئۆتەيلى. مۇسەننىپ رەھىمەھۇللا ئۆزىنىڭ لۇبابۇن نۇقۇل فى ئەسبابىن نۇزۇل ناملىق كىتابىدا 125-ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى دەيدۇ. ئاللا تائالانىڭ قەۋلى، «واتخذوا من مقام إبراهيم مصلى» دېگەن. روى البخاري، ئىمام بۇخارىي ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىسلەر رىۋايەت قىلغانكى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: «وافقت ربي في ثلاث». مەن پەرۋەردىگارىمغا ئۈچ ئىشتا مۇۋاپىق كېلىپ قالدىم. يەنى، مەن بىر خىل كۆز قاراشنى ئوتتۇرىغا قويدۇم، ئاللا تائالا شۇ ۋاقىتتا ئايەت نازىل قىلدى دەيدۇ. قلت، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدىمكى، يا رەسۇلاللا، لو اتخذت من مقام إبراهيم مصلى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىدىن بىر نامازگاھ تۇتقان بولساڭ دەپ شۇنداق دېدىم. فنزلت، شۇ ھامان «واتخذوا من مقام إبراهيم مصلى» دېگەن ئايەت نازىل بولدى. ئىككىنچى قېتىم دېدىمكى، يا رەسۇلاللا، إن نساءك يدخل عليهن البر والفاجر. سېنىڭ ئاياللىرىڭغا ياخشى ئادەملەرمۇ كىرىدىكەن، يامان ئادەملەرمۇ كىرىدىكەن ئاياللىرىڭنىڭ يېنىغا، يا رەسۇلاللا. فلو أمرتهن أن يحتجبن. ئۇلارنى بىر ھىجابلىنىشقا بۇيرۇغان بولساڭ دەپ شۇنداق دېسەم، ھىجاب ئايىتى چۈشتى. ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، واجتمع على رسول الله نساؤه في الغيرة. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى ھەممىسى كۈنلەپ بىرلىككە كەپ، بىللە كەلدى، كۈلۈشۈپ ھەممىسى. شۇنىڭ بىلەن فقلت لهن، ئۇلارغا دېدىمكى، عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن. فقلت له. ئۇلارغا دېدىمكى، مۇھەممەدنىڭ پەرۋەردىگارى، ئەگەر مۇھەممەد سىلەرنى تالاق قىلسا، سىلەرنىڭ ئورنۇڭلارغا سىلەردىنمۇ ياخشىراق خوتۇنلارنى ئالماشتۇرۇپ بېرىشى مۇمكىن، دەپ شۇنداق دېدىم. فنزلت كذلك. شۇنىڭغا ئوخشاش ئايەت نازىل بولدى. ئەمدى له، بۇ ھەدىسنىڭكى، طرق كثيرة، نۇرغۇن يوللىرى بار. ئۇنىڭدىن ما أخرجه ئىبن ئەبى ھاتەم چىقارغان، ئىبن مەردەۋى جابىر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ چىقارغان نۇسخىسى. بۇ جابىر رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: لما طاف النبي صلى الله عليه وسلم قال له عمر. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاۋاپ قىلىۋاتقاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، هذا مقام أبينا إبراهيم. بۇ دادىمىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىدۇر. شۇنداقمۇ؟ دەپ سوئال تەرىقىسىدە سورىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھە دەپ جاۋاب بەردى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، أفلا نتخذه مصلى. ئانداق بولسا، بۇ نامازگاھ تۇتمامدىمىز، ناماز ئوقۇيدىغان جاي قىلمامدىمىز دېۋىدى. ئاللا تائالا، واتخذوا من مقام إبراهيم مصلى دېگەن ئايەتنى نازىل قىلدى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىستە، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىغا ئۆتتى. دېدىكى، يا رەسۇلاللا، أليس نقوم مقام خليل؟ بىز ھازىر بىزنىڭ رەببىمىزنىڭ خەلىلىنىڭ ماقامىدا تۇرۇۋاتمامدىمىز دېۋىدى. رەسۇلۇللا شۇنداق، شۇ يەردە تۇرۇۋاتىمىز دېدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، ئانداق بولسا بىز بۇنى بىر نامازگاھ قىلمايلىمۇ؟ دەپ شۇنداق دېدى. ئەمما بىز ئۇزاق تۇرمىدۇق. ھەتتاكى واتخذوا من مقام إبراهيم مصلى دېگەن ئايەت نازىل بولدى. وظاهر هذا وما قبله أن الآية نزلت في حجة الوداع. بۇ، مۇشۇ ماۋۇ سەۋەب نۇزۇلنىڭكى زاھىرى. بۇنىڭ ئىلگىرىكى سەۋەب نۇزۇلنىڭ زاھىرىغا قارايدىغان بولساق، بۇ ئايەت كەرىمە ھەججەتۇل ۋىدائ ھەدىسىدە چۈشكەنلىكى ئېنىق. خوش. ئەمدى بىز ئايەت كەرىمىنىڭ تەپسىرىگە كېلەيلى. وإذ جعلنا البيت. بىز ئەينى چاغدا بەيتۇللانى دېگەن بەيت، ھېلىقى ئۆينى دېگەن بولدى. ئەل بەيتتىكى ئەلىف لام، ئەلىف لام ئەھد. ئەلىف لام ئەھد زېھنى، يەنى ھېلىقى ئۆينى دېگەن بولدى. ھېلىقى ئۆينى. مەنىسى نېمە؟ ئەل كەبە دېگەن بولدى. ھېلىقى ئۆي دېگەن قايسى ئۆي؟ يەنى بەيتۇللا، يەنى كەبە دېمەكچى. بىز ھېلىقى ئۆينى، يەنى كەبىنى مثابة للناس، ئىنسانلارنىڭ قايتىدىغان ئورنى قىلىپ بەردۇق. يەنى مرجعا يثوبون إليه من كل جانب. ھەر تەرەپتىن ئىنسانلار ئۇنىڭ قايتىپ كېلىدىغان جاي قىلىپ بەردۇق. خۇددى بۇ كەبە خۇددى ئىنسانلارنىڭ ئۆزىنىڭ ئانا يۇرتىدەك، خۇددى ئۆزىنىڭ ئەسلىدىكى ئۆيىدىكىدەك. يەنى ھەممە ئادەم خۇددى ئەتىگەن ئۆيدىن چىقىپ كېتىپ، ئۆيگە يېنىپ كەلگەندەك، ھەممە ئادەم تەرەپ-تەرەپتىن مۇشۇ كەبىگە قايتىپ كېلىدىغان، خۇددى ئۆزىنىڭ ۋەتىنىگە يېنىپ كەلگەندەك، شۇنداق خۇشاللىق ھالەتتە قايتىپ كېلىدىغان بىر ئۆي قىلىپ بەردۇق بۇ ئۆينى. چۈنكى پۈتۈن يەر، زېمىن مۇشۇ كەبىدىن تارقىلىپ چىققان ئىكەن. ئاللا تائالا زېمىننى مۇشۇ، زېمىن دېگەن ئەسلى بىر، ئاللا تائالا دەسلەپتە سۇنى يارىتىپتۇ باشتا. سۇنى ياراتقاندىن كېيىن بىر كىندىكتەكلام بۇ كەبە، كەبىنىڭ ئورنى بىر كىندىكتەك، زېمىننىڭ كۆزىدەكلام، بىر سۇنىڭ كېپىكىدەكلام تۇرىدىغان بىر يەركەن. مۇشۇ يەردىن پۈتۈن زېمىنلار قۇرۇقلۇق تارقىغان ئىكەن. مۇشۇ كەبىدىن، كەبىنىڭ ئورنىدىن پۈتۈن قۇرۇقلۇق زېمىنغا تارقاپ، شۇنداق يارىلغان ئىكەن. ئەمدى شۇنىڭ ئۈچۈن پۈتۈن، يەنى كەبە پۈتۈن نېمىنىڭ كىندىكى بولىدىكەن؟ زېمىننىڭ كىندىكى. زېمىننىڭ كىندىكى كەبە. زېمىننىڭ مەركىزى كەبە. شۇڭا ھەم بىر قېتىم ھەرەمگە كەلگەن ئادەم، بۇ قەلبى ھەرەمگە باغلىنىپ قالىدىكەن، كەبىگە. يەنە مۇشۇ كەبىگە كەلگۈسى كېلىپ تۇرغان بولۇپ قالىدىكەن. چۈنكى بۇ ئەسلى ۋەتىنى. كەبە ھەممە زېمىندىن، تۇپراقتىن يارىتىلغان ئىنساننىڭ ۋە زېمىندا ياشايدىغان، زېمىندىكى ئەسلى مەنبەسى كەبە بولغانلىقى ئۈچۈن، دەپ مۇپەسسىرلەر شۇنداق بايان قىلىشقان. ئەمدى يەنە بىر مەنىسى بۇ مەسابەتەن دېگەندىكى، بىز كەبىنى مەسابە، ساۋابتىن چىققان بولۇپ، بۇ چاغدا ساۋاب تاپىدىغان ئورۇن قىلىپ بەردۇق. كەبىنى بىز ساۋاب تاپىدىغان ئورۇن قىلىپ بەردۇق. يەنى ھەدىستە كەلگەنكى، كەبىگە ھەر كۈنى 100 رەھمەت چۈشىدۇ. 100 رەھمەتنىڭ 60ى كەبىنى تاۋاپ قىلغۇچىلارغا چۈشىدۇ. 40ى كەبىدە ئولتۇرۇپ، كەبىگە قاراپ ناماز ئوقۇغۇچىلارغا چۈشىدۇ. 20سى تاۋاپمۇ قىلماي، نامازمۇ قىلماي كەبىگە قاراپ تۇرغانلىقى چۈشىدۇ. دېمەك، مۇشۇ يەردىكى مەسابەتەننىڭ مەنىسى شۇ چاغدا نېمە بولىدۇ؟ يەنى ساۋاب تاپىدىغان ئورۇن قىلىپ بەردۇق. بىز كەبىنى ئىنسانلارنىڭ ساۋاب تاپىدىغان ئورنى قىلىپ بەردۇق دېگەن مۇنداق مەنىسى بار. ۋە ئەمنە، ئەمنە دېگىنى، يەنى تىنچ، ئامان جاي قىلىپ بەردۇق. يەنى مەئمەنەن لەھۇم مىنەز-زۇلمى ۋەل ئىغارات ئەل-ۋاقىئەتى فى غەيرىھى. بىز كەبىنى ئۇلارغا زۇلۇمدىن ۋە كەبىدىن باشقا جايلاردا يۈز بېرىپ تۇرىدىغان ھۇجۇملاردىن تىنچ، ئامان، خاتىرجەم جاي قىلىپ بەردۇق. كانەر-رەجۇلۇ يەلقا قاتىلە ئەبىھى. كىشى جاھىلىيەت دەۋرىدە كىشى ئۆزىنىڭ دادىسىنىڭ قاتىلىنى ئۇچرىتاتتى ياكى دادىسىنىڭ قاتىلى بىلەن كۆرۈشۈپ قالاتتى. فەلا يەھىجۇھۇ، ئۇنىڭغا ئىنتىقام ئېلىش ئۈچۈن ھەرىكەت قىلمايتتى. ئۇنىڭدىن ئىنتىقام ئېلىش ئۈچۈن ھەرىكەت قىلمايتتى. دېمەك، جاھىلىيەت دەۋرىدىمۇ كاپىرلار، مۇشرىكلار ھەرەمنىڭ ھۆرمىتىنى ئاجايىپ قىلاتتى. تەبىئىيكى، ھازىر ئىسلام كەلگەندىن كېيىن ھەرەمنىڭ ھۆرمىتىنى جاھىلىيەت دەۋرىدىكىدىن نەچچە ھەسسە قىلىشىمىز نېمە؟ پەرز، مۇستەھەب، ۋاجىپ دېگەن گەپ. ئەمدى شۇڭا بۇ ھەرەمدە كېلىپ تۇرۇپ، باشقا گۇناھلارنى قىلغان ئادەمنىڭ ئەھۋالىغا، ھالىغا ۋاي. ھەرەمنىڭ قەدرىگە يەتمىگەن، ھەرەمدە تۇرۇپ ئىلھاد قىلغان ئادەمنىڭ ھالىغا ۋاي. ئاللا تائالا ئۇلۇغ ھەرەمدە ئىككى ھەرەمنىڭ ھۆرمىتىنى قىلىپ ۋە ئىززىتىنى قىلىپ تۇرغىلى نېسىپ قىلسۇن. ئەمەلىيەتتە بىز ھەرەمنىڭ ھۆرمىتىنى قىلساق، ئۆزىمىزنىڭ ھۆرمىتىنى قىلغان بولىمىز. ئاللا تائالا دەيدۇكى، ۋەتتەخىزۇ، ئەي ئىنسانلار، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىنىڭ قېشىنى، ماقامىنىڭ بىر قىسمىنى، مىن دېگەن يەنى ماقامىغا يېقىن يەرلەرنى دېمەكچى. قېشىنى نامازگاھ تۇتۇڭلار. بۇ يەردىكى مىن ئىندە مەنىسى بىلەن، بۇ يەردىكى مىن ئىندە مەنىسى بىلەن. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىنىڭ بىر قىسمىنى دېگەن گەپ، بەزىسىنى دېگەن گەپ، يەنى يانلىرىنى نامازگاھ تۇتۇڭلار، ناماز ئوقۇيدىغان جاي قىلىڭلار. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامى دېگەن قايسى ماقام دېسە، ھۇۋەل ھەجەرۇللەزى قامە ئەلەيھى ئىندە بىنائىل بەيت. ئىبراھىم ئەلەيھىسسالام كەبىنى بىنا قىلار چاغدا ئۈستىدە تۇرۇپ كەبىنى بىنا قىلغان تاش ئىدى. ئۇ تاش، ئىبراھىم ئەلەيھىسسالام، مەسىلەن، ئېگىزگە چىقسا، ئېگىزگە ئۆرلەيتتى، پەسكە چۈشسە، پەسكە چۈشەتتى. مۇنداق ھەرىكەت قىلىپ، ئۇچۇپ، چۈشۈپ، چىقىپ، ئۈستىگە چىقىپ، پەسكە چىقىپ، ئۈستىگە چىقىپ، پەسكە چىقىپ تۇرىدىغان مۇنداق بىر تاش ئىدى. كەبىنىڭكى شۇنى ئېگىز بىنا قىلىشقا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ياردەمچى بولغان تاش ئىدى بۇ. مۇسەللا دېگەن مەكانە سالا، ناماز ئوقۇيدىغان ئورۇن قىلىپ تۇتۇڭلار. قانداق قىلىپ؟ بىئەن تۇسەللۇ خەلفەھۇ رەكئەتەي تاۋاپ. يەنى قانداق مۇشۇ تاشنىڭ تۈپىسىگە چىقىپ ناماز ئوقۇش كېرەكمۇ دېسە، يەنى شۇ ماقامنىڭ ئارقىسىدا تۇرۇپ تاۋاپنىڭ ئىككى رەكەت نامىزىنى ئوقۇڭلار دېگەن بولدى. بۇ نەدىن تاپتى بۇ گەپنى؟ چۈنكى ھەدىستە، ماۋۇ ئايەتتە مىن دېگەن بەئد، ماقام ئىبراھىمنىڭكى بەزى بىر قىسمىدا ئوقۇڭلار دېگەن گەپ ئايەتنىڭ ئۆزىدە كەلدى. ئۇنىڭ كەينىدە ئەگەر ۋەتتەخىزۇ ماقامە ئىبراھىمە مۇسەللا دېگەن بولسا ئاللا تائالا، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىنى نامازگاھ تۇتۇڭلار دېگەن بولسا، ئۇ چاغدا ئاشۇ تاشنىڭكى تۈپىسىگە چىقىپ ناماز ئوقۇش كېرەك بولاتتى. ئۇ چاغدا پۈتۈن ئادەملەر شۇ تاش نامازغا ئۆمىز دەپ، كۈنىگە نەچچە ئادەم ئۆلۈۋاتقان گەپ قىلسا. ئاندىن مانا ئاللا تائالانىڭ پەزلى مەرھەمىتى بىلەن مىن دېگەن بىر ھەرپنىڭ پايدىسى بىلەن شۇنىڭ يانلىرىدا ئوقۇسىمۇ بولىدىغان بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەتنى تېخىمۇ تەپسىل قىلىپ، ئۆزى ئىزاھلاپ، نېمە قىلدى، ھەج قىلغان ۋاقتىدا ماقام ئىبراھىمنى، كەبىنى، كەبە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇدۇلىدا ماقام ئىبراھىم تۇردى. يەنى ماقام ئىبراھىمنىڭكى ئۇدۇلىسىدا تۇرۇپ، كەينىدە تۇرۇپ، كەبىگە قاراپ ناماز ئوقۇدى. يەنى ماقام ئىبراھىمنىڭ ئۇدۇلىسىدا ئوقۇسا بولدى دېگەن گەپ. يەنى ماقام ئىبراھىم تۈپىسىگە چىقىپ ئوقۇش ئەمەس. ئوڭ تەرىپىدە، سول تەرىپىدە ئەمەس، بەلكى ئۇدۇلىسىدا ئوقۇسا، ماقام ئىبراھىم كەبە بىلەن بىزنىڭ ئارىمىزدا تۇرسا، ناماز ئوقۇغۇچىنىڭ ئۇدۇلىسىدا تۇرسا، بۇ سۈننەت ئىجرا بولغان، سۈننەت بىجا بولغان بولدى. ئاللا تائالانىڭ مۇشۇ بۇيرۇقىنى بىز بىجا كەلتۈرگەن بولدۇق. چۈنكى ئايەتنى ئەڭ ياخشى تەپسىر قىلغۇچى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. وفي قراءة بفتح الخاء خبر. ئەمدى يەنە بىر قىرائەتتە، مەشھۇر قىرائەتنىڭ بىرىدە، واتخذوا من مقام إبراهيم دەپ كەلمەي، واتخذوا من مقام إبراهيم مصلى دېگەن. ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ماقامىنى نامازگاھ تۇتتى دەپ خەۋەر بىلەن ئىنشا كەلمەي، خەۋىرى بىلەن مۇنداق ھالەتتىمۇ كەپتۇ. وعهدنا إلى إبراهيم وإسماعيل دېگەن، بىز ئىبراھىم بىلەن ئىسمائىلنى، عهدنا دېگەن أمرنا دېگەن بولدى. ئۇ ئىككىسىنى مېنىڭ ئۆيۈمنى تاۋاپ قىلغۇچىلار، مۇقىم تۇرغۇچىلار، ناماز، رۇكۇ، سەجدە قىلىپ ناماز ئوقۇغۇچىلار ئۈچۈن تازىلاڭلار دەپ ئەمر پەرمان قىلدۇق. ئەمر پەرمان قىلدۇق دەيدۇ. خوش. ئەمدى مۇشۇ يەردىكى مېنىڭ ئۆيۈمنى بۇتلاردىن تازىلاڭلار دەپ، مۇ يەردە مۇسەننىپ طهرا بيتي، مېنىڭ ئۆيۈمنى بۇتلاردىن تازىلاڭلار دەپ، مۇ يەردىكى ئەۋساننى كەلتۈرۈشكە سەۋەب. بىر كۈن سوئال كەلسە، ئىبراھىم ئەلەيھىسسالام كەبىنى بىنا قىلغان چاغدا ئۇ كەبىدە بۇت يوقتى، ھېچنېمە يوق ئىدى. بۇنى قانداق قىلىپ، ئىبراھىم ئەلەيھىسسالام قانداق بۇتنى يوقىتىدۇ ئۇ يەردىن؟ بۇنىڭ مەنىسى دېسە، بىرىنچىدىن، بۇ يەردىكى مېنىڭ ئۆيۈمنى پاكىزلاڭلار، ناماز ئوقۇغۇچىلار ئۈچۈن، رۇكۇ قىلغۇچىلار ئۈچۈن دېگىنى، يەنە بىرىنچى ئىچى بۇت بولامدۇ؟ قانداق بۇتتىن ئىبارەت نىجىس بولامدۇ؟ ھەر قانداق نامازنى ئوقۇيدىغان، نامازنىڭ شەرتلىرىدىن بىرسى ناماز ئوقۇيدىغان جاينىڭ پاك بولۇشى. ئەخلەت ياكى نىجاسەتلەردىن، ئەمەلىيەتتىكى نىجاسەتلەردىن بولامدۇ؟ قانداق نىجاسەتتىن بولسا پاكلاش. ئايەتنىڭ مەنىسى ئام. ئايەتنىڭ مەنىسى ئام. ئەمدى ماۋۇ يەردىكى ئەۋسان دېگەنگە كۆرسىتىدىغان ۋەجىھ ئاساس بولسا، يەنى ئاللا تائالا ئۆزىنىڭ ئىلمى ئەزەلىيەسى بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كېيىنكى ئەۋلادلىرى كېلىپ، كەبىنىڭ ئىچىگە بۇت ئەكىپ قويىدىغانلىقىنى ئاللا تائالا بىلىدۇ. شۇ سەۋەبتىن تازىلاڭلار دېگەننىڭكى مەنىسى، بۇت دېگەننى بۇتتىن تازىلاڭلار دېگەن مەنە چىقىدۇ. ئەمدى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى شۇ نېمىسىنى، ئىبراھىم ئەلەيھىسسالام قىلىنغان شۇ بۇيرۇقنى ئادا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەككىدە، مەككە پەتھى بولغان چاغدا 360 دانە بۇت بار ئىدى. مەككىدە، كەبىنىڭ ئىچىدە 360 بۇت بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممە بۇتنى ئاچىقىپ، نېمە، سۇندۇرۇپ چىقىپ، ئاچىقىپ تاشلىۋەتتى. مانا، مەككە بۇتتىن تازىلاندى. خۇددى شۇنىڭدەك ھەرەمنى پاكىزلىقىغا ئەھمىيەت بېرىش، ئاندىن ئۇنىڭ كەينىدىن شىركتىن تازىلاڭلار دېگەن بولىدۇ مەنىسى. يەنى شىرك ئېتىقادلاردىن، بۇ ئۇلۇغ ھەرەمدە شىرك ئېتىقاد قەتئىي بولمىسۇن دەپ. شۇ سەۋەبتىن شىرك ئېتىقادلار پۈتۈن دۇنيادا بولسا بولىدۇكى، ھەرەمدە بولمايدۇ. ھەرەمدە ئاللا تائالا شىرك ئېتىقادنى قىلىشقا يول قويمىغان، تۇرالمايدۇ. ئەلھەمدۇلىللا. خوش. ئاللا تائالا دەيدۇكى بۇ ئايەت كەرىمىدە، وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈممەتلەرگە شۇنىمۇ دەپ بېرىڭكى، ئەينى چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام مۇنداق دېدى: ئەي رەببىم، بۇ شەھەرنى تىنچ ئامان شەھەر قىلىپ بەرسەڭ، بۇ شەھەر ئاھالىسىگە تۈرلۈك-تۈرلۈك مېۋىلەردىن رىزقى بەرسەڭ، ئۇلاردىن بۇ رىزىقنى ئۇلارنىڭ ئىچىدىن ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقانلارغا بەرسەڭ. دېۋىدى، ئاللا تائالا دېدى: ومن كفر، ۋە كاپىر بولغانلارغىمۇ بۇ دۇنيادا رىزىق بېرىمەن. فأمتعه، كاپىر بولغانلارغىمۇ، فأمتعه قليلا، ئۇنىڭغا رىزىق بېرىپ، بۇ ھاياتلىق مۇددىتىدە ئۇنى مەن بىر ئاز مەنپەئەتلەندۈرىمەن. ثم أضطره إلى عذاب النار. ئاندىن كېيىن ئۇنى دوزاخ ئازابىغا قىستايمەن. وبئس المصير. ئۇ بەك يامان جاي ئۇ. بەك يامان قايتىدىغان جاي بۇ دوزاخ دېگەن، دەپ ئاللا تائالا شۇنداق دەيدۇ. بۇ ئايەت كەرىمە تەپسىرى دەيدىكى مۇسەننىپ، وإذ قال إبراهيم رب اجعل هذا، يەنى، هذا بلدا آمنا. ئەينى چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام دېدىكى، ئەي رەببىم، يەنى بۇ ماكاننى تىنچ ئامان شەھەر قىلىپ بەرسەڭ، يەنى ذا أمن، تىنچ ئامانلىققا ئىگە بىر شەھەر قىلىپ بەرسەڭ. وقد أجاب الله، ھەقىقەتەن ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلدى. فجعله حرما، ھەرەمنى شۇنداق بىر ھەرەم قىلىپ بەردىكى، بۇ ھەرەمدە قان، ئىنساننىڭ قېنى تۆكۈلمەيدىغان، بۇ ھەرەمدە ھېچكىمگە ھېچكىم زۇلۇم قىلمايدىغان، بۇ ھەرەمدە ھېچقانداق ياۋايى ھايۋاناتلار ئوۋلانمايدىغان، بۇ ھەرەمدە ھېچقانداق ئوت-چۆپلەر، گۈل-گىياھلار قىرىلمايدىغان، كېسىلمەيدىغان، قىرقىلمايدىغان، دەل-دەرەخلەر چاتالمايدىغان، مۇشۇنداق يېشىللىق، ساپ، زۇلۇمدىن خالىي، قان تۆكۈشتىن خالىي بولغان، پەقەتلا تائەت-ئىبادەت قىلىنىدىغان ئۇلۇغ بىر شەھەر قىلىپ، ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئاسىنى ئىجابەت قىلدى. ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئا قىلدىكى، وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر. بۇ شەھەر ئاھالىسىگە تۈرلۈك-تۈرلۈك مېۋىلەردىن رىزقى بەرسەڭ. وقد فعل بنقل الطائف. بۇ دۇئا ئىجابەت قىلىندى. تائىپ دېگەن شەھەرنى شامدىن مەككىگە كۆچۈرۈپ ئەكەپ بېرىش بىلەن ئىجابەت قىلىندى. وكان أقفر. مەككە بىر چۆل باياۋان ئىدى، قاقاس چۆل ئىدى. ھېچقانداق زىرائەت، ھېچقانداق بىر سۇ يوق. لېكىن ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئاسى بىلەن تائىپ شەھىرىنى سۈرىيەدىن، شامدىن كۆچۈرۈپ ئەكىپ بەردى دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەت، تائىپنى شامدىن ئەكىپ بەرگەن رىۋايەت، ئەمدى مۇسەننىپنىڭكى رىۋايىتى. والله أعلم بها ئەمدى. لېكىن ئايەتنىڭكى چوقۇم، ئايەتنىڭ مەنىسى بولۇش شەرت ئەمەس. بۇ تەپسىر ئەمدى بۇ. بۇ ئايەتنىڭ مەنىسى چوقۇم تائىپ شامدىن كۆچۈرۈپ كېلىپتىكەن دېگەن چوقۇم مەنىنى ئېتىقاد قىلىش شەرت ئەمەس. ئەمدى ئېتىقاد قىلىش شەرت ئەمەس. بەس تەپسىردىن بىر تەپسىر. لېكىن تائىپ ئەمدى بىر مۆجىزە، ئەمدى تائىپ دېگەن بىر مۆجىزىۋى خاراكتېرلىك بىر يۇرت ئەمدى. ۋە مەككىدىن جىق يىراق ئەمەس. مەككىدىن قانچە كەلسە 30-40 كىلومېتىر كېلىدۇ. لېكىن شۇنچىلىك يېقىن تۇرۇپ مەككىگە، تائىپنىڭ ھاۋاسى شۇنچىلىك سوغۇق. مەككىنىڭ ھاۋاسى شۇنچىلىك ئىسسىق. تائىپتا شۇنداق تېرىغان نەرسىلەر، يەر يېمىشلەر بولىدۇ. مەككىدە ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. دېمەك، بۇ ئاللا تائالانىڭ ئاجايىپ كۈچلۈك قۇدرەتلىرىدىن بىرسى. مۇمكىن تائىپ سۈرىيەدىن ئەكەلگەن بولۇشى مۇمكىن. مۇمكىن ئايداق مەككىگە، مەككە ئەھلىگە بەرىكەت قىلىپ، ئاللا تائالا ئەزەلدىن نېمە قىلىپ ياراتقان، ئايداق مەككىنىڭ يېنىغا مۇشۇنداق، مەككە ئەھلى بۇرۇنقى زاماندىكىدەك ئەمدى قەدىمىي يەر، يىراق يەردىن نەرسە كېلىپ بولالمايدىغان چاغلاردا، تائىپتىن تېرىقچىلىق قىلىپ، تائىپتىن تېرىقچىلىق قىلىپ، تائىپنىڭ ئۈزۈمى، تائىپنىڭ مېۋىلىرى، تائىپنىڭ بۇغداي قوناقلىرىنى يەپ ياشايدىغان گەپ ئەمدى. ئەمدى شامدىن يەپ نەرسە كەپ بولغۇچە. بۇ مۇمكىن. ھەممىسى مۇمكىن. لېكىن قانداقلىكىن بولمىسۇن، ئاللا تائالانىڭكى كاتتا قۇدرىتىنى كۆرسىتىپ تۇرىدىغان بىر كاتتا مۆجىزە ئەمدى ئۇ. تائىپ دېگەن يەردىكى ھاۋا. مۇنداق ئىسسىق يەردىكى، مۇنداق يېقىن يەردە مۇنداق كاتتا ھاۋانىڭ بولۇشى. ھە، من آمن منهم بالله واليوم الآخر. بۇ رىزىقنى ئۇلارنىڭ ئىچىدىن ئىمان ئېيتقان، ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقانلارغا بەرسەڭ، دەپ مۇنداق تىلىدى. بدل من أهله. ئەمدى بۇ يەردىكى من آمن منهم بالله واليوم الآخر دېگەن ماۋۇ ئايەت، بېشتىكى وارزق أهله دېگەندىكى ئەھلەھۇدىن بەدەل. بۇ شەھەر ئاھالىسىگە دېگەن، يەنى بۇ شەھەر ئاھالىسىدىن ئىمان ئېيتقان، ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقانلارغا بەرگىن دېگەن بولدى. وخصهم بالدعاء. ئۇلارنى دۇئادا ئىمان ئېيتقان، ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقانلارنىغىلا خاس قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئادا. نېمە ئۈچۈن دېسە، موافقة لقوله لا ينال عهدي الظالمين. ئاللا تائالا بېشىدا مېنىڭ ئەھدىم زالىملار ئۈچۈن ئالمايدۇ دېگەن ئىدى. شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالام، ئەمدى مەن يەنە بېشىدا مېنىڭكى ئەۋلادلىرىمنىمۇ ئىمان قىلىپ بەرسە دېسەم، ئاللا تائالا مېنىڭكى زالىمنى قىلىپ بەرمەيمەن دېگەن ئىدى. ئەمدى بۇ يەردە ھەممەيلەنگە رىزىق بەرسە دېسەم، ئاللا تائالا بەرمەيمەن دېمىسۇن دەپ ئەنسىرەپ، نېمە دېدى؟ ئىمان ئېيتقانلىقىغا، ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقانلىقىغا بەرسىلە دېۋىدى. ئاللا تائالا جاۋاب بەردىكى، وأرزق من كفر فأمتعه. مەن كاپىر بولغانلارغىمۇ رىزقى بېرىمەن. ئۇنى بۇ دۇنيادا رىزىق بېرىپ مەنپەئەتلەندۈرىمەن. ئۇنى ھاياتلىق مۇددىتىدە، ھاياتلىق مۇددىتىدە. ئاندىن كېيىن ئۇنى دوزاخ ئازابىغا قىستايمەن. ئۇ دوزاختىن قېچىپ قۇتۇلغان ھېچقانداق جاي تاپالمايدۇ. بۇ دوزاخ دېگەن بەك يامان قايتىدىغان جاي دەپ، شۇنداق دېدى. مانا، مۇشۇ يەردە قارايدىغان بولساق، بۇ يەردە ئىنچىكە بىر نۇقتىنى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا دەپ بېرىۋاتىدۇ. يەنى، سىزنىڭكى ئابا باشتا تىلىگەن تىلىكىڭىز بىلەن كېيىن تىلىگەن تىلەك ئىككىسى ئىككى مەسىلە. رىزىق مەسىلە دېگەن بۇ دۇنياۋى مەسىلە. ئاللا تائالا پۈتۈن مەخلۇقلارغا رىزقى بېرىدۇ. كاپىر بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ، ھايۋان بولامدۇ، ئىنسان بولامدۇ، نېمە بولسا بولسۇن، ئاللا تائالا رىزقى بېرىدۇ ئۇنىڭغا. ئاللا تائالا رازىق، ئاللا تائالا ئۇلارغا رىزىق بېرىشكە ئاللا تائالا كېپىل. ئاللا تائالا رەھمان سۈپىتى بىلەن كاپىرغىمۇ، مۇئمىنغىمۇ، ھايۋانغىمۇ، ئىنسانغىمۇ نېمە رىزىق بېرىدۇ. ئەمما ئىمان قىلىش مەسىلىسى شۇ، بۇ ئاخىرى، نېمە، دىنىي مەسىلە. ئىمان قىلىش مەسىلىسى دىنىي مەسىلە. بۇ دىنىي مەسىلىنى كاپىرلارنى ئىمان قىلغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىسى ئىككى مەسىلە دەپ ئاللا تائالا ئايرىپ تۇرۇپ، ئايرىپ بېرىۋاتىدۇ ئىشارەت بىلەن. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىز شۇ ئۈممەتلىرىڭىزگە شۇنى دەپ قويۇڭكى، وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ئەينى چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام ئىككىلى بىرلىكتە كەبىنىڭ ئۇلىنى كۆتۈرۈۋاتاتتى. كەبىنىڭ ئۇلىنى كۆتۈرۈۋاتقاچ، ربنا، كەبىنىڭ ئۇلىنى، ربنا تقبل منا إنك أنت السميع العليم دەپ دۇئا قىلغاچ كۆتۈرۈۋاتاتتى. ئەي رەببىمىز، بىزدىن بۇ قىلغان ئەمىلىمىزنى قوبۇل قىلسىلا. ئۆزلىرى، پەقەت ئۆزلىرىلا ھەممىنى ئاڭلىغۇچى، ھەممىنى بىلگۈچى زات دەپ شۇنداق كۆتۈرۈۋاتاتتى. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە دەيدۇكى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈممەتلەرگە شۇنىمۇ دەپ بېرىڭ. ئەينى چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن بىرلىكتە كەبىنىڭ ئۇلىنى، قاۋائىد دېگەن كەبىنىڭ ئۇلىنى ياكى ئەۋۋەل جۇدۇر كەبىنىڭ تاملىرىنى، مىنەل بەيت، كەبە تاملىرىنى كۆتۈرۈۋاتاتتى. يەنى ئۇ بىنا قىلىۋاتاتتى. بۇ مۇتەئەللىقۇن بى يەرفەئۇ. مىنەل بەيتى دېگەن يەرفەئۇغا مۇتەئەللىق، يەنى كەبىنىڭ تاملىرىنى كۆتۈرۈۋاتاتتى. بۇنى مۇنداق دېگەچقىنا، يەقۇلانى ربنا تقبل منا إنك أنت السميع العليم دەپ مۇشۇ دۇئانى قىلغاچ، ئەي رەببىمىز، بىزدىن، بىزنىڭ بۇ بىنايىمىزنى قوبۇل قىلساڭ، سەنغىنام، سەن بولساڭ سۆزلەرنى ئاڭلىغۇچى، بىزنىڭ قىلغان دۇئايىمىزنى ئاڭلىغۇچى، ئەل ئەلىم، بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىزنى بىلگۈچى، يەنى بىزگە سېلىۋاتقان ئۆيىمىزنى، بىنايىمىزنى سەن بىلگۈچىسەن دەپ مۇنداق دۇئا قىلغان ئىدى دەيدۇ. ئاللا تائالا دېدىكى، ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. رەببىمىز، بىزنى ساڭا بويۇن سۇنغۇچى قىلىپ بەرسەڭ ۋە بىزنىڭ ئەۋلادلىرىمىزدىنمۇ ساڭا بويۇن سۇنىدىغان بىر ئۈممەتنى چىقىرىپ بەرسەڭ، بىزگە بىزنىڭ ھەج پائالىيەتلىرىمىزنى كۆرسەتسەڭ، بىزنىڭ تەۋبىمىزنى قوبۇل قىلساڭ، سەن بولساڭ تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچى، ئىنتايىن مەرھەمەتلىك زاتتۇرسەن. دەيدۇكى، ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنىڭكى داۋامى بار. ئەي رەببىمىز، بىزنى ساڭا بويسۇنغۇچى قىلىپ بەرسەڭ ۋە بىزنىڭ ئەۋلادلىرىمىزدىنمۇ ساڭا بويسۇنىدىغان بىر توپ جامائەتنى چىقىرىپ بەرسەڭ. بۇ يەردىكى مىن لىتتەبئىد. بۇ يەردىكى مىن تەبئىد، بىزنىڭ ئەۋلادلىرىمىزنىڭ ئىچىدىنمۇ دېگەن بولدى. ۋە بۇ يەردىكى بۇ مىننى نېمە دەپ كەلتۈردى؟ لتقدم قوله لا ينال عهدي الظالمين. ئاللا تائالا مېنىڭكى بۇ ۋەدەم زالىملارنى ئۆز ئىچىگە ئالمايدۇ دېگەنلىكى ئۈچۈن ئىبراھىم ئەلەيھىسسالام ئەدەپ يۈزىسىدىن مىننى قاتتى بۇ يەرگە. ئەۋلادلىرىم ئىچىدىن دەپ. ۋە ئەرىنا مەناسىكەنە، ئەي بىزگە بىزنىڭ ھەج پائالىيەتلىرىمىزنى بىلدۈرسەڭ، يەنى شەرائىئە ئىبادەتىنا. يەنى بىزگە ماناسىك دېگەننىڭ ئىككى مەنىسى بار دەيدۇ. بىرى ئىبادەت يوللىرىمىزنى ئۆگىتىپ قويساڭ ياكى ھەج پائالىيەتلىرىمىزنى ئۆگىتىپ قويساڭ دېگەن بولدى. ماناسىكنىڭ ئىككى مەنىسى، بىرى ئىبادەت قانۇنلىرى، يەنە بىرى ھەج پائالىيەتلىرى دېگەن بولدى. ۋە تۇب ئەلەينا ئىننەكە ئەنتەت تەۋۋابۇر رەھىم. بىزگە تەۋبىمىزنى قوبۇل قىلساڭ، سەن تەۋبىنى قوبۇل قىلغۇچى مەرھەمەتلىك زاتسەن. بۇ ئىككىيلەن ئىككىسى گۇناھدىن مەسۇم تۇرۇپ، گۇناھ ئۆتكۈزۈشتىن پاك تۇرۇپ، تەۋبىنى سورىدى بۇ ئىككىيلەن. نېمىشقا؟ تەۋادۇئەن، كەمتەرلىك قىلغانلىق جەھەتتىن ۋە ئۇ ئىككىيلەننىڭ ئەۋلادىغا داۋاملىق ئاللا تائالادىن تەۋبىنى قوبۇل قىلىش ھەققىدە تەۋبە قىلىپ، تەۋبە سوراشنى، تىلەشنى ئۆگىتىشنىڭ جەھىتىدىن بۇلار شۇنداق دېدى. ئاللا تائالا دەيدۇكى، ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. رەببىمىز، ئۇلارنىڭ ئىچىدە بىر پەيغەمبەرنى ئەۋەتسەڭ، ئۇلاردىن بولغان بىر پەيغەمبەرنى ئەۋەتسەڭ، ئۇلارغا سېنىڭ ئايەتلىرىڭنى تىلاۋەت قىلىپ بېرىدىغان، ئۇلارغا كىتابنى، ھېكمەتنى ئۆگىتىدىغان، ئۇلارنى تازىلايدىغان، پاكلايدىغان بىر پەيغەمبەر ئەۋەتسەڭ، سەن ھەقىقەتەن ھەممىگە غالىب، ھەر ئىشنى ھېكمەت بىلەن قىلغۇچى زاتسەن، دەپ مۇنداق دۇئا قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام. يەنى، ئەي رەببىمىز، ئۇلارنىڭ ئىچىدە، يەنى بۇ ئەھلى بەيتنىڭ ئىچىدە رەسۇل، يەنى بۇ كەبىنىڭ ئەھلىنىڭ ئىچىدىن رەسۇلەن مىنھۇم، ئۇلاردىن بولغان بىر پەيغەمبەرنى ئەۋەتسەڭ. ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئەۋەتتى. يەتلۇ ئەلەيھىم ئاياتىكە، ئۇلارغا سېنىڭ ئايەتلىرىڭنى ئوقۇپ بېرىدىغان، يەنى قۇرئانى كەرىمنى ئوقۇپ بېرىدىغان. ۋە يۇئەللىمۇھۇمۇل كىتاب، ئۇلارغا كىتابنى، يەنى قۇرئانى كەرىمنى ئۆگىتىدىغان. ۋەل ھىكمەتى، ۋەل ھىكمەتە دېگەن ھېكمەتنى ئۆگىتىدىغان، يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ھۆكۈملەرنى ئۆگىتىدىغان. ۋە يۇزەككىھىم، ئۇلارنى شىركتىن پاكلايدىغان. ئىننەكە، بىر پەيغەمبەر ئەۋەتسەڭ دەپ دۇئا قىلدى، ئاللا تائالا ئىجابەت قىلدى. ئىننەكە ئەنتەل ئەزىزۇل ھەكىم، سەن بولساڭ ھەممىگە غالىب، ھەر ئىشنى ھېكمەت بىلەن قىلغۇچى زاتسەن، دەپ دۇئا قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق پەخىرلىنىش مەيدانلىرىدا دەيتتىكى، مەن ئاتام ئىبراھىمنىڭ دۇئاسى مەن دەيتتى. مەن ئاتام ئىبراھىمنىڭ دۇئاسى، يەنى مانا ئاللا تائالا ئاتام ئىبراھىمنىڭ دۇئاسى تۈپەيلىدىن دۇئاسىنى ئىجابەت قىلىپ مېنى ئەۋەتكەن دەپ شۇنداق دەيتتى. كەبەتۇل مۇشەررەفەنى دەسلەپتە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنى ھاجەر ئانىمىز بىلەن مەككىنىڭكى ئورنىدا بىر قاقاس چۆللۈك، مەككىمۇ يوق، ھېچنېمە، مەككە بار، لېكىن مەككە شەھەر ئەمەس، قاقاس چۆللۈك ھالەتتە مۇشۇ يەردە ئاللا تائالا بۇ كەبىنىڭ يېنىدا قويۇپ قويۇپ كەتتى. ئاللا تائالانىڭ بۇيرۇقى بىلەن. شۇنىڭ بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن ھاجەر ئانىمىز قاتتىق ئۇسساپ كەتتى. ئۇسساپ كېتىپ، ھاجەر ئانىمىز ساپا مەرۋىگە يەتتە قېتىم، ساپا تېغى بىلەن مەرۋە تېغىنىڭ ئارىسىدا يەتتە قېتىم يۈگۈردى. سۇ بارمىكىن دەپ. ھېلى ئۇ تاغقا چىقىدۇ، ھېلى بۇ تاغقا چىقىدۇ، ھېلى ساپا تاغقا چىقىدۇ، ھېلى مەرۋە تاغقا چىقىدۇ، يەتتە قېتىم يۈگۈردى ئارىلىقتا سۇ ئىزدەپ. ئىسمائىل ئەلەيھىسسالام تېخى ئۇسساپ كېتىلىك، شۇڭا ئىسمائىل ئەلەيھىسسالام يىغلاپ، پاچىقىنى يەرگە ئوقۇتۇپتۇ، شۇ سۇنجۇقىدىن، تاپىنىدىن تەگكەن يېرىدىن زەمزەم سۈيى ئېتىپ چىقتى. يەنە بىر رىۋايەتتە جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، قانىتىنى بىرنى ئۇرغانچە زەمزەم سۈيىنى چىقىرىپ بەرگەن دەيدۇ. زەمزەم سۈيى جەننەتتىن چىققان سۇ ئۇدۇل. شۇنىڭ بىلەن ھاجەر ئانىمىز يۈگۈرۈپ كېلىپ، زەمزەم دېدى. توختاپ قالدى. ئەگەر زەمزەم دېگەننىڭ مەنىسى شۇنىڭ تىلىدا توختا دېگەن بولىدىكەن. زەمزەم دېمىگەن بولسا، قىيامەتكە قەدەر دەريا بولاپ ئاقىدىكەن زەمزەم. شۇنىڭ بىلەن ئۇلار زەمزەمنى ئىچىپ جان باققان ئۈستىدە، شۇ يەمەندىن جۇرھۇم قەبىلىسى دەپ بىر قەبىلە كېلىپ، شۇ سۇ، ئۇچار قۇشلارنىڭ ئۇچۇپ چىقىۋاتقان، چۈشۈۋاتقانلىقىنى كۆرۈپ، كەلسە، ھاجەر ئانىمىزنى كۆرۈپ، بىزگە سۈيىڭىزدىن بەرسىڭىز بولامدۇ دېگەندىكىن، بولاپتۇ، سۈيۈمدىن بېرىمەن. لېكىن سۇنى مەندىن تارتىۋالمايسىلەر ھوقۇقنى دېگەندىكىن، بولدى دەپ دېيىشىپ ئولتۇرۇپ، شۇنىڭ بۇلار ئەشەدە ئولتۇراقلىشىپ قالغان. ئولتۇراقلىشىپ قېلىپ، شۇ ھالەتتە دەپ، ئىسمائىل ئەلەيھىسسالام يوغىناپ، ئىسمائىل ئەلەيھىسسالام جۇرھۇم قەبىلىسىدىن ئۆيلىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب مۇستەئرەبە دېگەن ئەرەبلەر، يەنى جۇرھۇم قەبىلىسى بىلەن كەنئانىيلارنىڭكى چاڭلىشىشىدىن چىققان نېمە؟ ئەرەبۇل مۇستەئرەبە دېگەن ئەرەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەرەب ئىككى خىل، بىر ئەرەبۇل ئارىبە، بىر قەدىمكى ئەرەبلەر، يەنە بىرى ئەرەبۇل مۇستەئرەبە. خوش، شۇنىڭ بىلەن مانا، ئۇنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بىر زامانلاردىن كېيىن كېلىپ، ئىسمائىل ئەلەيھىسسالامنى بوغۇزلاشتىن ئىبارەت ئىمتىھاندىن ئۆتتى. ئىمتىھاندىن ئۆتتى. ئۇنىڭ كەينىدىن ئىككىنچى بۇيرۇق كەبىنى بىنا قىلىش بولغان ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام كېلىپ، ئاشۇ كەبىدىكى دەسلەپتىكى ئورنىغا، كەبە دېگەن ئەسلى ئادەم ئەلەيھىسسالام دەسلەپتە پەرىشتىلەر بىنا قىلىدىكەن كەبىنى، بىرىنچى قېتىمدا. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام بىنا قىلىدىكەن. ئىككىنچى قېتىمدا ئادەم ئەلەيھىسسالام جەننەتتىن چۈشۈرۈلگەندە بەيتۇل مەمۇر دەپ ئادەم ئەلەيھىسسالام بىنا قىلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن توپان بالاسىدا ئاللا تائالا كۆتۈرۈپ ئەچكېتىدىكەن بەيتۇل مەمۇرنى ئاسمانغا كۆتۈرۈپ ئەچكەتكەندىن كېيىن ياكى توپان بالاسىدا يىقىلىپ، خاراب بولاپ، يىقىلىپ كېتىدىكەن. شۇڭا ئىسمائىل ئەلەيھىسسالام ئاشۇ ئۇننى، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ قاۋائىد، ئاشۇ ئادەم ئەلەيھىسسالام سالغان ئاشۇ ئەسلى ئۇننىڭ ئۈستىگە سالىدىكەن كەبىنى. شۇ قاۋائىد دەيدۇ. شۇ ئۇننىڭ ئۈستىگە كەبىنى بىنا قىلىدىكەن. مانا شۇ چاغدا كەبىنى بىنا قىلغاچقىنا مۇشۇ دۇئانى قىلغان ئىكەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئاللا تائالا ئۇ زاتقا، ئاللا تائالانىڭ سالاملىرى بولسۇن، رەھمەتلىرى بولسۇن. بىزنى شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدە تۇغۇل نېسىپ قىلسۇن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى شۇ سۈننەتلىرىنى بەجا كەلتۈرگىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.